بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار مراگش شنگ و تالان انت برمش۔ و برمش ءِ شاہیتمیں گوشداروکاں، شما ہر جاہ و ہر کجا ات، وش و وشدل و وژنام بات ئے۔ مجتی دراہ و سلامت بات ئے، دائما شات و گل و گنگلاں بات ئے۔ زند ءِ تہا ہچ وڑیں گم گرٹی مگندات ئے، گل و شادہانی جمبر شمئے سرا ساہیل و ساچان باتاں و شمئے دلانی داشتگیں واہگ و واہشت پیلہ و سرجم باتاں۔ گوں رب ذوالجلال ءَ ہمے دعا انت۔ مہرداراں، مروچی ستمبر ءِ ماہ ءِ 22 تاریخ انت، ربیع الاول ءِ مروچی 5، 1445 ہجری انت۔ اے دیوان ءَ پہ شما سمبہینیت و ہڑ دنت جلیل احمد بلوچ و گوانکی موجانی سرا مئے توار ءَ سر کنائینگ ءِ ذمہ واری گون انت مروچیگیں مئے پینل آپریٹر، دیم پہ دیم نندوک و شیشگ ءَ ہما دیم جاوید صالح بلوچ، گوں من نگران انجینئر نصرت اللہ بلوچ انت۔ ہمے داب ءَ سرجمی ءَ اے پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ ئیگ انت۔ پہ دیوان ءَ بہر زورگ ءِ ہاترا شما گوں من جڑت کت کن ئے، وتی بہرامندی ءَ المی و اژدری بہ کن ات۔ پہ دیوان ءَ کہ بہر زورگ ءِ واستہ مئے نمبر انت باز ارزان، چو مدامی وڑا یکے number land line number, PTCL number کہ گوشگ بیتیں، 08524117779 ءِ سرا۔ 0852411779 ءِ سرا شما گوں ما جڑت کت کن ئے۔ مہرداراں، ما بگوشیں کہ مروچیگیں بابرکتیں روچ جمعہ ئیگ انت۔ و جمعہ ءِ روچ شش روچ ءِ جمعہ، جمعہ گوشگ بیتیں، ایشی لغوی معنی انت۔ و اے روچا بنی آدم ءِ کجام یک دعاہے قبول بیتیں و بنی آدم یقیناً ہر وہدا واہش مندیں و آئی ءِ لوٹ و گزر ہمیش انت کہ منی پلانا واہگ ناسرجم انت و اللہ آئی ءَ را پورا بکنت۔ تہ اے ردا گڑا شما یکے دومی ءِ واستہ نیک دعائی بکن ئے۔ ایشی ءِ گیشینتگیں وہد و نیستاں، بلے شما اے روچا داں عصر ءَ چہ پیسر شما رب ذوالجلال ءِ کرا دعا کت کن ئے۔ مڑاہداراں، یک روچے پہ سرکشی باگپانے وتی باگا شت۔ اودا سے مردمے دیست کہ باگ ءِ نیوگاں، باگ ءِ نیوگاں، باگ ءِ فروٹاں گشاد گشادا چنگ و ورگا اتنت۔ دلا ہیالے کت کہ آ سے مردم انت، چوش بوت کت کنت کہ منا گوں ہر سئیناں، بزاں من گوں ہر سیاں بند و گلاش بوت نہ کناں، گوں آہاں جنگ و دعوا و پساد کت نہ کناں۔ و پمشکا دیمے گوں آہاں کت و گوشتے، واجہاں، وش اتکے، وش اتکے۔ باگ شمئے وتی جندئیگ انت، باریں وتی پجار ءَ بکن ات۔ گڑا چہ آہاں یکے ءَ گوشت، من سیدے آں۔ دگہ یکے ءَ گوشت، من حاجی آں، حامی آں، بلکیں من یک حامی آں۔ گڑا سہمی ءَ گوشت، من دربیشے آں یا درویشے آں۔ گڑا باگپان ءَ گوشت کہ تو کہ سیدے ئے، بزرگیں واجہے ئے، تئی ادب کنگ ہر کسی سرا پرز انت۔ گڑا درویش ءَ ہم گوشتے کہ تو ہم کہ درویشے ئے، مدام اللہ ہو، اللہ ہو کن ئے و شپ و روچ دل گوں تئی ہدا ءَ انت۔ گڑا شما دوئیں کرز ات چہ باگ ءِ میوہاں، چہ باگ ءِ نیبگاں، چہ باگ ءِ نیوگاں ہرچی وارت کن ئے بور ات۔ بلے اے آبروئیں حامی چیا شمئے ہمراہ انت و شمارا کم شرپے کتگ؟ آیاں گوشت، تو راست گوش ئے۔ تو راست گوش ئے۔ سئیناں حامی گپت و گوں بزاں باگ ءِ مالک و سید و درویش ءَ یا درویش ءَ، ہمے ہامی ءَ را گوں درچکے ءَ بست۔ چد و رند باگپان ءَ دیم گوں سید ءَ کت، گوشتے، تو ءَ بزرگ و واجہیں مردمے ئے، بلے اے کم شرپیں درویش ادا چے لوٹیت؟ سید ءَ گوشت، تو راست گوش ئے۔ گڑا باگپان و باگ ءِ واہند و سید ہور بوتنت، بزاں ہر دو کہ ہور بوتاں و درویش اش گوں درچکے ءَ بست۔ نوں کہ ایوکا سید پش کپت، گڑا باگپان ءَ دیم گوں ہمائی ءَ کت و گوشتے، من ءَ باور نہ کنت تو سیدے ئے، پرچیا کہ سید ہچبر دزی نہ کنت و تو وتا سیدے کنئے و پیش دارئے۔ ایشی ہم گپت و گوں درچکے ءَ بست و شر لٹ دات و ہر سہینی گوں لٹاں مانبندش کتاں و شر آہانا ادب و اخلاقی سکارینت و جتنتی و دپ و لکونزی شر نرم کتنت۔ نوں ادا چہ زانگ بیت کہ تہنا و ایوکا مردم ہچی کت نہ کن۔ مردم یکے دومی ءِ مدت ءَ چہ چیزا کت کن۔ ڈپلومیسی اگر ما گپا بجنیں، ہرچ گپے گوں ترندی و گوں جنگا نہ بی، آئی ءِ واسطہ کمکے ترا ڈپلومیسی کنگی ایں، آئی ءِ واسطہ ترا کمکے ہیال کنگی ایں، آئی ءِ واسطہ ترا کمکے پگر سسا وتی تیز کنگی ایں، او کہ ما ایشی ءَ را چون نزارت کت کناں، من چون ایشی ءَ را قابو کت کناں، من چون ایشی ءَ را گروبند کت کناں۔ پرچہ کہ اللہ تبارک و تعالی ءَ بنی آدم ءَ را یک عقلے و ہوشے داتا، آئی ءِ عقل و ہوش ءِ توکا آئیڈیاز کاہاں، آئی ءِ عقل و ہوش ءِ توکا ہیلہ و ہنر سازی ہم کاہاں، بلے ہما ہیلہ و ہنر سازی کہ دشمن ءَ را یا دژمن ءَ را کہ پروش دنت، گڑا ہما جاگہ ءَ مارا وتی ہیال و سسا یا مازا یا مازو کار گرگی انت، تاکہ ما وتی ہم حفاظت ءَ کت بکنیں، وتی مال ءِ ہم حفاظت ءَ کت بکنیں و دیم ءِ دژمن ءَ را ہم پروش دات کت بکنیں۔ نوں ادا چہ زانگ بی کہ اللہ تبارک و تعالی انسان ءَ را اشرف المخلوقات و جوڑ کتا، آئی ءِ ہمراہی ءَ یک ہوش و سارے ہم داتا۔ یک پربندے نیمگا رویں، پدا کائیں گوں شما حال احوال بیں و ما زاناں کہ شما منا گوش دارگا ئے، بلے ما کجام وڑ زاناں؟ ما ہما وہدا زاناں، ہما وڑا زاناں، ہما پیما زاناں کہ شما منا گوانک کنے، ٹیلیفون کنے۔ من ٹیلیفون نمبر 0852411779 ءِ سرا، اگاں نہ بیاں گڑا شما مارا مئے جندے موبائل نمبر ءِ سرا ہم گوانک کت کنے۔ مڑاہدار ہم ریڈیو پاکستان تربت ءِ توار انت۔ میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا من شمئے کستر شمئے بیلی قدیر واحد۔ شرمنداں، بنجاہی وزیر، وزیر اعظم پاکستان انوار الحق کاکڑ مروچی بیگہ ءِ ساعت 6 بج و 30 منٹ ءَ یونائیٹڈ نیشن جنرل اسمبلی ءَ خطاب کنت۔ پہ گوشدارگا بے حال مہ بیت۔ وہد و پاس بیگہ ءِ ساعت 6 بج و 30 منٹ، ریڈیو پاکستان تربت ءَ چہ شما اشکت کنے و ریڈیو پاکستان ءَ چہ ہم شما اشکت کنے۔ یونائیٹڈ نیشن جنرل اسمبلی ءَ چہ خطاب کنت۔ مڑاہدار ہم صبر و سگ ءِ بارہ ءَ گپ جنیں۔ گوشنت کہ یک گرزمندیں گریبے ءَ وتی درخواستے زرت و شہر ءَ یک اپسرے ءِ کرا شت۔ اول سرا آئی ءَ را کس ءَ تاں اپسر ءَ سر بوہگ ءَ نہ اشت۔ یکے ءَ تیلانک دات، کسے ءَ تیلانک دات، کسے ءَ ہبر و چانپٹ جت، بلے مرد ءَ وتی دل دور نہ دات۔ ہبر و دژمناں گر و پاتراپ سگان ءَ گڈی ءَ واجکار ءَ آ وتارا سر کنت۔ واجہ کرسی ءِ سرا نندوک ات، سرے چہ کبر و تکبر ءَ آزمان ءَ ات، مزنیں مگرورے ات۔ گریب و بزکاریں پریادی واجہ ءِ نزیک ءَ اتک کہ وتی ارز ءَ ماں واجہ ءَ سر بکنت و چہ واجہ ءِ در ءِ دپ ءَ مہربانی ءِ ہما دانکے بہ اشکنت یا بہ اشکنیت۔ گڑا ابن طبطبہ وتی مشہوریں ہما تاریخ الفخری ءِ تہا نبشتہ کنت کہ واجہ ءَ نہ پکر دیست و نہ دیم ءِ غریب ءَ را گوں وتی ہما گروناکیں آواز ءَ ہکل دات، دور بوشت، دور بو چہ منی نزیک ءَ، ڈونڈیں بودار، تہا پتران ئے، گریبا ہمودا وتی پاد داشتنت و اوشتات و دستے بستنت و عرضے کت کہ واجہ ترا ہدایا مزن کتا و تہ بایدیں کہ شما وتی ہما صبر و اوپارا ہم مزن بکنیت۔ پہ لٹ و چوپا انسان مزن نہ بیت۔ اپسری و اگدہ تا چار شپی ماہکان ءِ وڑا انت کہ پدا تہاری ءَ آئی ءَ را مان پوشیت۔ و اللہ چہ مئے کاراں وت سہی انت کہ مارا سہبا تاں بیگاہ ءَ چے چے پیمیں کار کنگا ہاں ما گندگا انت۔ گڑا یک مالک و مستری ءِ آ نہ انت، یک مالک و مستری آ انت کہ آ عرش ءِ کرشی ءَ نشتہ و یک یکا ہبری حساب ءَ گپتگ انت و یک یکا ہر چیز ءَ زانت و ترند و بونز برزیں ہمیر و گرور تکبریں واجہ چہ پیم گوں عرش ءِ واجہ ءَ دیم پہ دیم بنت انت؟ چے جواب دینت؟ آ مزنیں عرش ءِ کرشی ءِ سرا نندوک ءِ پرمان اش انت کہ من کسے ءَ را دئیں و زر و مال، منصب و اگدہ، تہ آئی ءَ را باید انت کہ آ غریب و نیست و نیزگاریں مردمانی مدد و کمک ءَ بکن، گوں آہاں تمیز و اخلاق و ادب ءَ گپ بکن۔ گوں وتی رعیت ءَ، گوں وتی قوم ءَ آ شریں وڑے ءَ چے بہ بیت، آ شگر ہدا ءَ ادا بکن و اللہ ءَ چہ ہمے توقع بداری کہ یا اللہ، تو منا اے لاحق و اے قابل سرپد بوتگے، منا اے اگدہ و اے مقام منا داتا، گڑا یقیناً من برے ایشی ءَ سوبین باں یا کہ نہ باں۔ و پمیشکا اللہ تبارک و تعالی قرآن ءِ توکا گوشیت، قولوا للناس حسنا، گوں مردماں نرمی ءَ ہبر بکنیت۔ پہ نرمی و صبر و سگ، صلاح الدین یوسف بن یوسف ایوب مصر و شام ءِ اولی مردم ات کہ یک برے آ ناجوڑ بوت۔ گڑا سک ناجوڑ بوت۔ ناجوڑی ءَ دراج کشت، بزاں دیراں تحت ءِ باہوٹ بوت۔ گڑا آئی ءِ دل ءَ گوشت کہ جان بشودیں۔ گڑا آئی ءَ پہ حمام ءَ، پہ پسیل ءَ، پہ جانشو ءَ کہ برگ بوت، گڑا آ سک نزور و ناتوان ات و آئی ءَ چہ وتی یک گلامے ءَ گرمیں آپ لوٹت و آپ لہڈین اتنت، سک گرم اتنت۔ گلام ءَ را آپ ءِ ٹین دستا ات یا گلام ءَ را آپ ءِ ہمے درپ دستا ات کہ شومی ءَ ٹین چہ آئی ءِ دستا یلہ بوت و صلاح الدین ءِ سرا لہڈیں آپ رتکنت۔ گڑا جان ءِ تہا چہ پیسرا و زکتا، او پدا آئی ءِ جان ءِ گوشت و پوست جاگہ جاگہی لڑتنت و صلاح الدین مزن جگریں، مزن سگیں مردے ات و آ چہ ناجوڑی ءَ شری ءَ دراہ ہم نہ بوتگ ات کہ اے ویل ءَ گوں دچار بوت دوار۔ بلے آئی ءَ ہچی نہ گوشت۔ اگاں بلوٹ اتینے تہ گلام ءَ را آئی ءَ ہکل و ہوکل ہم کرت کتگ ءَ۔ بلے گلام کہ ہبکہ و حیران و پریشان ات و تچان ءَ شت و صلاح الدین ءِ بدن چہ گرمیں آپ ءَ سچگا ات کہ نوکر ءَ را دگہ ٹینے آپ سارتیں، بزاں سکیں سردیں، سارتیں آپ گون ات و اتک و آئی ءِ شومی ءَ بچار کہ ہدا ءَ آئی ءَ را دگہ ویلے آرگی ات۔ گڑا ابن طبطبہ اے واقعہ ءَ نبشتگ کنت کہ گلام ءِ پاد ءِ شترگ و اے بری یا اے رندی یا اے واری سارتیں آپ صلاح الدین ءِ سرا رتکنت۔ یکے ناجوڑی و دومی گرمیں آپ و سہمی سارتیں آپ نزوری ءِ سبب ءَ صلاح الدین بے سد و بے سما بوت، بے ہوش بوت و کپت۔ نوکر و چاکر تچان بوتنت، اتکنت، حکیم و طبیباں آرگ بوتنت، گڑا دوست و سیاد ہم اتکاں۔ عزیز کل آئی مردم ساڑی بوتنت۔ تا مصر و شام ءِ توکا ای اولی رند ات کہ آہانی والی، آہانی سردار، آہانی میر و معتبر بزاں واپینگ بوت و انچش گندگا ات کہ آ کمکے وہدے مہمان ات، بلے ساہتے ءَ رند آئی ءَ سد و سما کت، آئی ءَ چاریں نیمگ ءَ چم دور داتنت، درست اوشتوک اتنت، گڑا ہما گلام یک کنڈے ءَ اوشتوک ات و سک پشل ات، سک اجالت ات، سک شہرت ءَ۔ گڑا آئی ءِ سبب ءَ اے ویل کہ بوتگ ات، گڑا صلاح الدین ءِ چم پہ نوکر ءَ ہم کپتنت، بلے آئی ءَ دیم نہ مجت، آئی ءَ وتی دیم ءَ را نہ مجینت۔ بس آئی ءَ ہمینکس گوشت کہ اگاں منی ءِ کشگ ءِ ہیال انت، تہ بگوش، قولوا للناس حسنا ءِ بزاں حکم ہمے ساہت ءَ ہم آئی ءَ را دل ءَ اتک۔ نوں ادا چہ زانگ بیت کہ مردم گوں وتی قوم ءَ، مردم گوں وتی رعیت ءَ گوں نرمی ءَ، گوں مہراں مردماناں عقل ہم دات کت کاں، مردماناں سبق ہم دات کت کاں، مردماناں برداشت ہم کت کاں۔ اے مہ بیت کہ چمے زبان ءَ و چمے زبان ءِ ترندی ءَ یک مردمے دل آزار بہ بی، یا مردمے دل آزاری بزاں اللہ تبارک و تعالی ءِ دل آزاری انت۔ پربندے نیمگ ءَ رویں، پدا کائیں شمئے ٹیلیفوناں، شمئے گوانکاں دیوان ءِ براہ جوڑ کنیں۔ مڑاداریں گوشداروکاں، حساب گر حساب کنت، قیاس گر قیاس کنت۔ حساب زانت پہ حساب گوشیت، ہما گوشیت کہ حساب ءِ روح راست ایں یا شر بہ بیتیں، بلے قیاس گر اٹکل جنت، پہ قیاس چیزے گوشیت و یکے پہ دانست و زانت و دومی پہ اٹکل و گمان۔ پمیشکا گوشنت کہ حساب گر حساب کنت، قیاس گر قیاس کنت۔ یک ٹیلیفونے گوما جوڑگ لوٹی، چارانی کے چہ کجا چی۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ کئے چہ کجا چی گوما جڑتگے؟ منی نزاں جنید بلوچ ایں۔ منی ہیالاں جنید نور ایں۔ جنید بلوچ نہ ایں، جنید نور ایں۔ جی۔ جی ہاں۔ ہاں۔ جنید جان، اے ساعت و دمانا تو نشتگے وتی گوہارکانی ہمراہ مارا گوش دارگا ئے؟ جی، بے شک۔ ہاں۔ گوشدارگا، ماشاءاللہ، باز پروگرام زبردست، جوان ایں۔ جی، مارا باز وشی بی کہ مئے گوشداروک مارا گوشدارنت و پدا ما جہد کنن کہ ما بیائیں شمارا حال بدیں کہ ما شمارا گوشدارگا ایں۔ ما جہد کنیں کہ ہمک روچیگیں دیوانانی توکا چیزے نہ چیزے شمارا بگوشیں گوں و چیزے نہ چیزے شمارا بسکارینیں و شمئے توکا ہما کہ چاگرد ءِ توکا کہ زند گوازینوک انت و زند گوازینگ ءِ واسطہ کجام چیز المی و اژدری انت و زبان ءِ شیرینی یا عقلمندی و ہما کہ ہیلہ و ہنر سازی، بلے شریں کہ آ تئی واسطہ المی و اژدری انت، چونکہ من قصہ ءَ گوشتگ ات دیوان ءِ بنداتا سیدے، درویشے و حامی ءِ، گڑا آئی ءِ توکا ہما باگ ءِ مالکا چچو ہیلہ و ہنر سازی کت کہ اے سیان چوش مہ بیت کہ باگ منی، من اشانا اگاں مان بہ تریناں، گڑا اے منا جناں، گڑا آئی ءَ پہ ہیلہ، پہ ہنر، پہ ڈپلومیسی ہمے کارا را گپت۔ تو چون گندے اے قصہ ءَ را؟ جی، باز شریں قصہ یے اور اے قصہ ءِ توکا باز سبق مانا اور اے قصہ ءِ توکا مردم باز سرپدی سکی۔ جی۔ اور یکے کوشش بکن اے سرپد، اے قصہ ءِ توکا عمل بکن، عمل بکن، گڑا مردم سک باز سکیت، پرچا اے مئے واسطہ سبق کن۔ مئے واسطہ سبق کن۔ و بانک شاری گوشگا ایں کہ تو مرچی لائیو پروگرام کنگا ئے اگاں نہ ریکارڈ ئے؟ زاناں چی چون، چون مرچی زاناں من دیوان کنگا چون ریکارڈ ئے وڑا ایں اگاں نہ؟ نہ، نہ، ماشاءاللہ لائیو ایں۔ لائیو ایں نا۔ نو بلے گوشداروک نزان کہ لائیو ایں یا کہ کوہنیں ریکارڈنگی یا ریکارڈ کتگ و شنگ بوگا ایں۔ نو آئی ءِ ذہن ءَ ہمے کیت۔ اصلا برے برے کہ ٹریفک ءِ رش بی، گڑا مئے آواز ءِ توکا، مئے گفتگو ءِ توکا اسپیڈی کیت ایں، گیشی کیت ایں۔ اگاں ما چاریں کہ معاملہ کہ سلو ایں، بزاں روڈ یا دگ کہ اسے شلوک ایں، گڑا مردم آستے آستے، مدان مدان ءَ، نرم نرم ءَ، کرام کرام ءَ کہ استیں، کیت و گپ و تران کن، دانکہ گوشداروک چیزے نہ چیزے سرپد بہ بی۔ و ما ہمے امید ءَ پر امید ایں کہ شما دیواناں ساڑائے، شما دیواناں گوشدارے و دیواناں چی سکے و مارا ہم سکگے واسطہ گوشے۔ جی، جی جنید جان۔ جنید ءِ آواز گندگ نہ بیت، بلکنا اشکنگ نہ بیت، ٹیلیفونانی مسئلہ بوت کت کن ہستیں، بلے جہد بکن جنید جان، پدا ما اے گما ہمراہداری ہم تو کت کنے۔ ما تنا وہد تک کہ کسانکیں قصہ ءِ نیمگا رویں۔ قصہ نہ، بلکنا کورے دپ بندگ بیت، بلے قومے دپ بندگ نہ بیت۔ گوشی، کورے دپ بندگ بیت، بلے کورے دپ بندگ بیت، بلے قومے دپ بندگ نہ بیت۔ کورے دپ بندگ بیت، بلے قومے دپ بندگ نہ بیت۔ یقیناً قوم کہ یک جاگہے ءَ گپے جاں یا وتی اٹکل ءَ جاں یا وتی چیا کہ چے کن، گڑا یقیناً، یقیناً آ چی بیتیں۔ و چہ زانتکارے ءَ، چہ زانتکار ءَ یکے ءَ جست اش کت، اگاں یکے تہنائی ءَ گوں مہوشی ءَ نندوک بہ بیت و دریگ و دروازگ ہم بند بہ بنت، گڑا وش نیاتک ہم واب بہ بنت، گڑا شیطان ءِ سکین ہم گون بہ بیتیں و واہشت ہم بے چاڑ بہ بنتیں، گڑا ادا چوش بوت کت کنتیں کہ پہریزگاری ءِ زور مردم ءَ بہ رکینیت۔ گڑا آئی ءَ درائینت و گوشت، اگاں چہ ماہوش ءَ بہ رکیت ہم، چہ بدگوش ءَ نہ رکیت۔ ٹیلیفون گوں ما جڑتا۔ جی، السلام علیکم۔ وعلیکم جی۔ جنید جان، منی ہیالاں کاردامیانی ایشو ہستیں۔ جی سر، سر کاردامی سک باز خراب ایں۔ خراب ایں۔ نو دو سے روچیں کاردامی خراب انت۔ بلے پدا تو مئے گوما جڑتگے و بگوش چی گوشگ لوٹے۔ ہلو۔ جی، جی، گپ جن، تئی آواز پیداگیں۔ جی، جی، ٹیلیفون تئی سست جتا بوت۔ منی ہیالاں کاردامی بالکل سک نزوراں، سک خراباں، پمیشکا ٹیلیفون جڑگا نہ انت۔ ما زاناں کہ مارا کئے گوشدارگ ء، بانک شاری مارا گوشدارگ ء، لک منتوار بانک شاری تئی گوشدارگ ء۔ تو گوشے تو انو لائیو پروگرام آیت، من گوشدارگاں، تئی لک منتوار، لائیو پروگرام آں تو من گوشدارگ ء، تئی لک منتوار۔ و ہمے دابا گوشیں کہ شمئے ریڈیو ء توارا سک دیریں، سک دیریں گاریں پرچا۔ کئے گوشگ ء؟ نوشین دشتی۔ جی، السلام علیکم۔ وعلیکم سلام سر، چون ئے؟ شکر الحمدللہ، نازش چون ئے تو؟ من سر ٹیٹ وش آں، تو بیار تو وش ئے، برابر ئے؟ شکر الحمد، شکر الحمدللہ، ما وش جوڑ برابر ایں۔ چے گوشگ لوٹے من دیوانا؟ آواز صاف ایں شمئے گورا اناں؟ جی ہاں، آواز سر صاف ایں، بلے بنگپ ءَ کمو گیش و گیوار بکن تاکہ من بہ سمجھاں۔ جی، جی، بنگپ ءَ ما گیش و گیوار کنیں کہ مئے چاگرد ءِ توکا کہ ما زند گوازینگ ءَ ایں، او اے زند گوازینگ ءِ توکا مارا بازیں اڑ و جنجال و ہٹکل کاہن دیما۔ بالفرض محال انچو کہ من کسہ ءَ آورتگا، یک باغپانی ءَ، باغپان ءَ چارت کہ سے دز منی باغ ءَ دزیاں ہاں۔ اگاں من اشاناں مان بتریناں، گڑا اے سہیں منا جناں۔ منا یکی و منا باگے نقص و دومی کسے منی جندارا۔ نوں انسان ءَ را اللہ تبارک و تعالی ءَ عقل سلیم داتا و عقل سلیم ءَ را کار بگپتیں، وتی ہما مائنڈ سیٹ اپ ءَ را یک انچیں وڑیا چے بکن کہ آ دیمے مردمے سرا چنچو حد ءَ تک قابو بوت کت کنتیں۔ اللہ تبارک و تعالی گوشی کہ انسان ءَ ما شیر ءَ، شیر بلاہیں طاقتوریں جناورے، بلے آئی ءَ را ما عقل داتا کہ ہمے شیر ءَ را مہار کن، ہمے ہشتر کہ اے چہ مستریں، آئی ءَ را ہم مہار کت کن۔ نوں ادا چہ گپے مقصد مول و مراد اش انت کہ مارا اللہ تبارک و تعالی یک ذہنے داتا، ما آئی ءَ را وتی ہلہ و ہنراں، شریں ہلہ و ہنراں کہ ما وتارا رکینت کت کنیں، وتی مال ءَ بہ رکینت بکنیں۔ اے بابت ءَ تو چے گوشے؟ جی سر، باز جوانیں بنگپے تو ایر کتا، چوشکہ انسان اللہ پاک ءَ یک ذہنے دات، پرچہ کہ انسان و کسی جانور ءِ درمیان ءَ باز فرق و تفاوت کتا۔ انسان ہمائی کہ دومی مردم ءَ گوما ہم کسی شر وڑی ءَ وتی رویہ شر بکا، و انسان ءَ را کسی مہر بدا، و وتی جان ءِ حفاظت بکا، و دومی مردم ءِ ہم کسی خیالداری ءَ ہم کنگ لوٹیت۔ جی، و جی۔ قدر کسی ہم کنگ لوٹیت۔ نوں بازیں مردم کسی وتن ءَ وتی بارہ ءَ کسی فکر و سوچ کن، بلے دومی مردم کسی بارہ ءَ ہچ وڑیں شریں گمان ہم نہ داریت۔ جی، جی۔ انسان ہمائیں کہ وتی بارہ ءَ شریں گمان بداری، دومی مردم ہم گمان بداری۔ چوش کہ امانت کسی یک مزنیں چیزے، بلے ما انسان ءِ توکا کسی امانت ءِ خیانت بہ بزاں انسانی گوشگ نہ بیت۔ جی۔ بلے مئے چاگرد ءِ توکا کسی اے چیزانی سک باز انسان ءِ توکا کمی و نزوری سک باز ہست انت۔ نوں گیش ءَ چہ گیش کہ است ما وتی توکا وڑیں چیزاں کہ است بیاراں، جی۔ گڑا ما انسان و کہ است مردم ءِ درمیان ءَ کہ است سک باز فرق و تفاوت بی۔ انسان ہما کہ آئی چیز مہر بہ بی، قدر بہ بی، انسانیت بہ بی، تئی ضمیر زندگ بہ بی، تو دومی مردم ءِ کہ است خیال ءَ بکن، تو آئی ءَ را مہر بہ دے، گڑا تو انسان گوشگ بے، تو مردم گوشگ نہ بے۔ بالکل، باز وشیں گپ اتاں، باز جوانیں گپ اتاں، باز ساڑائی گپ اتاں کہ ما ہمینچو بگوشاں کم، بلے جاگہ جاگہ ما گندیں، نازش کہ ما وتی قدر ءَ وت نہ کنگا ایں۔ ما وتارا وت زوال کنگا ایں۔ انسان ہما کہ پیسرا وتارا قدر بدن، رندا دومی مردم ءِ قدر ءَ بکن۔ بلے مئے چاگرد ءِ توکا کہ است قدر و قیمت انسان ءِ سک باز کم انت۔ جی، جی۔ گڑا آہانا، بلے۔ جی سر۔ آہاں تو آہانا چے مشورہ دیگ لوٹے کہ آ وتی قدر ءَ چے وڑ کت کناں؟ چے پیم کت کناں؟ بچا، انسان ہما وھد ءَ وتی قدر ءَ وتی کردار ءَ کہ است جوانی بکن، گڑا آئی ءِ قدر ءَ قیمت ءَ کہ است دنیا سرپد بوت کت کن۔ کرد کہ است یک مزن چیزے، انسان وتی کرد ءَ کہ است جوان بکن، مہر بکن، شریں کہ است سوچ و فکر بداری، و دومی مردم ءِ کہ است عزت و احترام ءَ بکن، مدد و کمک بکن، غریب و نیزگاری مردم، گڑا اے وڑیں مردم ءِ کہ است قدر کہ است سک باز کنگ بی، آ دنیا ءِ توکا کہ است ساڑاگ ہم بیت۔ بلے، بلے، بالکل باز جوانیں۔ انسان ءِ کرد کہ شر بی، گڑا انسان ءِ بلکنا کرد ءِ منوک ہم سک باز بی، و آئی ءَ را کہ استیں برداشت کنوک ہم چاگرد ءِ توکا باز بی۔ بلے ما گندیں کہ برداشت کہ سک سکیں مزنیں چیزے، انسان توکا برداشت، سگ و اوپار ضرور نہ ضرور کسے بہ بیتیں۔ لازم بہ بیتیں و ضرور بہ بیتیں۔ سکی ہم کیتیں، وشی ہم کیتیں، غم کیتیں، جیڑہ، پریشانی، درست چیز انسان سر کاہاں، بلے انسان مستریں چیز سگ و اوپار، وھدے کہ سگ و اوپار بکن، آئی چیزاں کسے وتی سرگوست کت کنت۔ جی، گڑا ادا چے گوشتہ بلوچا؟ گوشی باز بگند گل مکن، کم بگند گم مکن۔ کم بگند گم مکن، جی، کم بگند گم مکن۔ دولت کسے زر و مال کسے انسان دست چیر کدی بی، کدی نبی۔ اے اداروکیں چیزے۔ اداروکیں چیزے۔ جی، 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 جی۔ اداروکیں چیزے، گونڈیں وہدے واسطہ ایں۔ اے روتی نہ اوشتی۔ جی ہاں سر۔ انچو کہ اور دومی گپ سر ہمیش کہ مئے بلوچستان یک جوانیں شاعرے کہ است وھدے مبارک قاضی کہ بیران بوتا، آئی سرا باید یک پروگرام یک روچی اڈ کنگ بہ بیت تاکہ آئی کتابانی سرا، آئی زند سرا، آئی ازم سرا کہ است شریں وڑیا چمشانک دیگ بہ بیت۔ جی، جی۔ تو منا اے مواداں، اے نکاناں منی سرا دیم بدے، واٹس ایپ کنے، شرتریں۔ اگاں تو وت دیمش دے ہم شرتریں۔ انشاءاللہ گڑا ما دیمتری روچاں ایشی سرا دیوانے ہم کنیں۔ بلے ما چو کسانیں چمشانکے داتگ ات کہ واجہ بیران بوتگا، ما روچا شعرے ہم ونتگا، منی ہیالاں تو گوش داشتگا۔ جی سر، من گوش داشتگا، سر بزی بوتگ، گٹ بوتگاں، بلے منی خیالا اے روچ مبارک قاضی روچ عید کنگ بیت۔ جی، جی۔ آئی زند، مبارک قاضی زند و ازم بارہ شما چے گندے؟ شما چے گوشے مبارک قاضی زندگی آئی قدر نہ بوتا؟ قدر بوتا سر۔ چونی قدر بوتا؟ چے وڑا قدر بوتا؟ مئے دل ءَ سر قدر بوتا کسے، چوش کہ ما اگاں، ما پیسرا کسے ہمے گپ آتا، ما پیسرا کسے کوئٹہ بوتگ اتاں، واجہ یرداد ءِ گوما ما یہ گند نند کتا، واجہ رحیم میر صاحب ءِ گوما۔ جی۔ آ گوشگا کہ من گو کہ ما سمجھتے کہ مبارک قاضی ءِ کسے قدر قیمت نہ بوتا، گوشی چون نہ بوتا؟ ما اگاں عطا شاد ءَ بچاراں، عطا شاد ءِ کسے مرگ ءَ کس سہی نہ بوتا، آئی مرگ ءَ کسے سجے سرا مرتا، آ کسے چار مردم ءَ کسے جنازہ برتا، آئی قبر کسے پنجری بھی گار ایں، زانگ بھی نہ بیت عطا شاد ءِ۔ بلے من مبارک قاضی ءِ قدر ءَ بچاراں کہ مبارک قاضی ہمے وھد ءَ سوشل میڈیا بگر تاکہ اے دگہ نیوز ءَ، انچو کہ یونیورسٹی ءَ ما بچاراں یا کہ کسان کسان ادارہ بچاراں، اودا کسے شریں وڑے مبارک قاضی یات بیت و آئی ءِ کسے ہما زند ءِ ازم ءِ سرا ہم چمشانک دیگ بوت و آئی ءِ زند، آئی قدر قیمت زندگی ہم کہ سک باز بوتا۔ چوش کہ من بک اسٹال جتگاں، آ وت من کرا اتکا کہ آئی ءِ کسے دنیا ءِ مردم کسے مبارک قاضی ءِ گون بوتگاں، آئی شیدائی کسے سک باز بوتگاں۔ آئی ءَ یلہ اش نہ داتا۔ گڑا کتابے زرتا تئی کرا، تئی اسٹال ءَ کتابے زرتا؟ جی ہو سر، آئی ءَ بلکہ منا ہم سوگات ہم داتا، 10,000 کلدار۔ واہ، واہ، واہ۔ مقصد سکیں مہروانیں مردمے ات۔ جی ہو، سک باز سر، ما اگاں آ وانگی ات۔ منا سک مبارک قاضی شاعر انت، سک باز دوست انت۔ آہاں۔ دوست بوتا، انگت دوست انت۔ آہاں۔ بلے آئی پروگرام کہ ہستیں یک روچے اڈ کنگ بیت۔ بالکل بیت۔ تابان سر گپ جنگ بیت، یہ زند، یہ زند۔ ٹھیک ہے، ٹھیک ہے، شر ہے۔ او ہمے نکاناں دیم they, گڑا ما انشاءاللہ چے کنیں، بلے تو دا عجیبیں گپے جے کہ عطا شاد ءِ قبر گار انت۔ من اکثر گار، مطلب، چو کہ ملا فاضل ءِ قبر کسے پلگاری یا کہ صبا دشتیاری قبر کسے پلگاری، یا کہ شاعر و ادیبانی قبر کسے پلگار، بلے عطا شاد ءِ آ وڑا کسے قبر پلگار نہیں۔ چوشکہ ما گوشتگ کہ ما کوئٹہ ہاں، گڑا ما آئی قبر ءِ دست زیارت کنیں۔ واجہ یرداد صاحب گو گوشی کہ کسے قبر کسے یہ زانگ نہ، زانگ بیت بزاں آ حسابا چو شریں وڑیا بزاں کسے دیوال چپ و چاگرد نہ کتا۔ آئی قبر کسے سک باز مشکل پٹگ۔ آئی قبر ءِ پٹگ مشکل۔ ما اگاں ملا فاضل ءِ قبر ءَ، ملا فاضل ءِ قبر کسے مندا ایں، آئی ملا فاضل ءِ قبر و کسے ملا قاسم ءِ قبر کسے یکجا کتگ، دیوال ہم کسے چار دیوالی کتگ، آئی شعر ہم نبشتہ کتگ، شریں وڑے کوٹی ہم بند کتگ۔ جی، جی، بالکل راست گوشے۔ عطا شاد ءِ وڑ نہیں۔ عطا شاد ءِ ڈول نہیں، گڑا یقیناً روچے نہ روچے آئی ءِ بلکنا ما بگوشاں کہ مانش نہ مانیت۔ گڑا گار بیت۔ جی ہو سر۔ لک منت۔ بلے ما گوشاں کہ کلے واجہ یرداد صاحب، ما گوشاں کہ واجہ عطا شاد ءِ قبر کسے مانش کسے کیچ ءَ بوت، ما گوشاں کہ پلگار بوتگا۔ بوت کت کاں، بوت کت کاں۔ لک منت وار، مسافری یقیناً آ بوتا او مسافری ءَ گوں شتا و کل و کسارت ہم کوئٹہ بوتا او ہما قبرستان ءِ نام ءَ بیال کتا۔ لک منت۔ ہست باتے، ہست باتے۔ دیولی نر پہ کڈناں ہیر ماد نہ باں۔ تیگ بے جوہریں پہ سجگاں آبدار نہ باں۔ آ روت کہ سستگاں پہ تکہاں پیوست نہ باں۔ و دمبانی شریدار پہ دمبانی ہدابند پہ گریوگاں ہست نہ باں، پہ مودگا ہست نہ باں۔ نوں ادا چہ زانگ بی کہ لہتیں چیزاں نہ باں۔ و مئے بازیں گلیں گوشداروک انت کہ آ مارا گوش ہم دارگا انت، بلے مئے ہاموشی لسنر گوشگ بنتیں، آہانی ٹیلیفون نہ لگتا یا ٹیلیفون کنگا نہ ہاں۔ اے ڈول ہم بوت کت کن۔ نازش، اچھا، نازش ءَ بگوش، گڑا پسنی ءَ رواں، من و تو قاضی ءَ پرساں۔ کہ گوشگ ءَ؟ شاری گوشگ ءَ۔ گڑا تئی دزگوہار انت، تو ئے بگوش، ما، بلکن تئی کرا نمبر نیستیں، آؤ، بوت کت کن۔ گوشدارگ ءَ آں جی، تئی لک منت وار گوشدارگ ءَ، بانک شاری، او دیوان ءِ تہا بہر زورگ ءَ۔ بس ما ہمے ہبر ءَ کنیں، یکیں ہبر ءَ کہ یک جوانیں کردے ءِ واہند بہ بئے۔ او کرد گوں تئی سلگت و سلکاری ہم دچار مہ بی۔ او ہما کارا بکن کہ تئی مستریں مردمانی اجازت گوں تو گون بی۔ مستریں برات ہم بوت کت کن، مستریں مات ہم بوت کت کن، مستریں گوہار ہم بوت کت کن، مستر پت ہم بوت کت کن۔ او آہانی رضامندی ءَ ہر ہما کارا بکن۔ چہ جاہے کہ آ کار تئی روزگار بہ بی، آ تئی چکانی لاپ ءِ والینگ ءِ در وسیلہ بہ بیت۔ پدا ہم وتی مستریناں دیما آرگ او سانگ و سانگ بندی ہردیں کہ مردم کاں، یقیناً اے چاگرد ءِ یک تچکیں و راستیں ہبرے کہ انسانی ریپروڈکشن، ہیومن ریپروڈکشن گوں سانگ و سانگ بندیاں ردوم زوریت۔ بلے اے ڈولیں نوبتاں، اے ڈولیں ساہتاں، اے ڈولیں وہد و باریگاں وتی مردماناں بنزار و آہاناں جست بگر، آہانی گوما مشورہ بکن کہ اے ڈولیں سانگے اتکا و ما وتی چکا بدیاں، مدیاں، شمے شور و صلاح چے ہیں؟ شمے گوما مشورہ چے انت؟ و شما من اے دیوان بزور۔ و ہمے دابا کارباری ہم بی آہاں چے مشورہ بزور، آہاں چے، آہانی گوما مشورہ بکن، آہانی گوما پیسلہ بکن کہ منا کجام وڑ کنگی انت، کجام کار، کجام پیما کنگی انت، گڑا یقیناً ایشی توکا برکت مان بی۔ اگاں لوگ و لوگمانے ہڈ کنے، لوگ و لوگ جاہے ہڈ کنے، آئی بارہ ہم وتی مردماناں جست بگر۔ جی، السلام علیکم۔ جی، وعلیکم السلام سر۔ جی، جی۔ ہاں، جنید۔ سر، جی۔ مئے کرا نیٹ ورک سر انچو ہراب کہ یک گپے موقع بھی نہ رسی مردم۔ جی، جی، بالکل۔ ما گنداں کہ تو پلے پشت اتکے، بگوش چے گوشگ لوٹے من دیوانا۔ جی سر، شریں کردے مردم بے گار نہ بی، بیگواہ نہ بی، عطا شاد بی، مبارک قاضی بی، اے دگہ شاعر بہ باں۔ آ شریں کرد گوں، آ شریں ہما ہنر و پنت گوں تا آ بے گار و بیگواہ نہ باں، آ پرچہ نمیران ہمے دلان توکا۔ بالکل نمیران انت، نمیران انت، نمیران انت۔ باز وشیں گپ جت، باز جوانیں دانک گوشت۔ سلامت باتے، است باتے دیوان تہا بہر زورے۔ جی، اللہ ءِ میار و باہوٹ ءِ جنید شاہی تمپی کہ مارا گوش داریت، آئی ءِ ہم واہگ ہمیش انت کہ ما گیشاں چہ گیش بہر بزوراں و شریں وڑے ءَ بہر بزوراں اور وتی پیغام ءَ وتی کلوہ ءَ دیما ببراں۔ شریں کردے واہند ہچبر گار نہ بیتیں۔ 3 منٹ پش کپتگاں، 3 منٹ ءَ گڑا یک پربندے ءِ نیمگا رویں۔ پربند کجام انت کہ جاوید صالح ءِ دست راست ءِ سرا لوٹیں اجازت، بلے مروچی بیگہ ءِ 6 بج و 30 منٹ ءَ یونائیٹڈ نیشن جنرل اسمبلی ءَ چہ سروزیر انوار الحق کاکڑ وزیر اعظم پاکستان خطاب کنت۔ گوشدارگا بے حال مہ بیت۔